الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم، آمنت بالله، صدق الله مولانا العظيم. وقال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي. سبحان الله. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. منهنجي محبوب تي درود کلي پڙهندو ڪر ۽ سلام به کلي پڙهندو ڪر. سبحان الله. ڇو درود پڙهندين ته ثواب ملندوئي، سلام ڪندين ته جواب ملندوئي. سبحان الله. سڄو معاملو منهنجي مديني واري مير جا عاشقو، سڄو معاملو اٿو دل جو. جيڪو جيڏي مهل به ڪم ڪيو، بس ٿورو رڳي دل ڏي خيال ڪيو، ڏسو ته قرب ڪيئن ٿا ٿين محبوب جا. سبحان الله. سيتا جي شهر ۾ يقين ڪيو، اڳئين دفعي آياسين، ننڍڙي هڪڙي جڳهڙي هئي، ويچارا ماڻهو ڏاڍا پريشان ڏٺاسين. اڄ پنڊال ڏسي مان سوچيو ماشاءالله، پر هتي عاشق ته اڄ به پنڊال کان ٻاهر به بيٺا آهن. سبحان الله. سچ اهو اٿو، هڪڙي منٽ لاء رڳي تصور ڪيو ته جيڪي نه منهنجي مديني جي گهوٽ دعائون گهريون هيون ته منهنجا الله سائين منهنجن گنهگارن جي پارت هجئي، هي سڄو جيڪي ڪجهه ڏسو ٿا منهنجي ان مصطفيٰ جي دعائن جي قبوليت جو ظهور آهي. ڇو ته محبوب جي دعا ته ان ۾ ته شڪ جي گنجائش ئي ڪونهي نه ته دعا منهنجو مصطفيٰ گهري ۽ الله ان کي پورو نه ڪري، ائين ته ٿي نه ٿو سگهي نه. جيڪو محبوب دعا به نه گهري، رڳي پنهنجو نيڻ مٿي کڻي ته رب ڪعبو ئي ڦيرائي ڏئي ڇڏي. سبحان الله. ايڏو پيار، ايڏو پيار منهنجي رب جو محبوب سان. هڪڙو جملو چوان، دل جي حضور سان ٻڌجان. سڄي ڪائنات کي بنايو ڪنهن آ؟ چئو منهنجي رب. سڄي ڪائنات ۾ سهڻو ڪنهن کي بنايو اٿئين؟ مديني جي سائينء کي. جهڙي به فرقي جو هئين، فرقي جو هئين، تون ڄاڻ، تنهنجو رب ڄاڻي. ليڪن انهن چند سوالن جا جواب ڏي. ته الله سڄي ڪائنات ۾ سڀ کان وڌيڪ جيڪو نه سهڻو بنايو آ، اهو ڪير آ؟ چئو اما آمنه جو لال آ. سبحان الله. ٻيو جملو، الله سڄي ڪائنات ۾ جنهن کي پنهنجو محبوب بنايو آ، سڄي ڪائنات ۾ انبياء افضل و اعليٰ هن، حضرت آدم کان وٺي ڪري منهنجي محبوب يتيمن جي يار تائين، خود دل کان فيصلو وٺي ٻڌاء. ته رب جو محبوب ڪير آ؟ پنهنجي دل کان پڇ. جيڪڏهن نه توکي دل اها گواهي ڏي ته سڄين ڪائنات ۾ افضل انبياء، سڀني نبين کان اعليٰ منهنجو مصطفيٰ ته پوء اتي بيهي روئي شڪرانو ادا ڪر، ڇو ته جيڪو نه محبوب هوندو آ، عاشق جي تمنا ڇا هوندي آ ته محبوب کي هر اها شيء ڏيان جيڪا ڳالهائي ڳالهائي جيڪا ڪڏهن پيار ڪيو اٿو ڪونه ڪيو اٿو، محبوب ڪيو اٿو ڪونه ڪيو اٿو، مرشد سان پيار ڪرين، امڙ سان پيار ڪرين، ابي سان ڪرين، ٻچي سان ڪرين، جنهن سان نه پيار ٿيندو آ ته عاشق جي دل چوندي آ ته منهنجي محبوب کي اها شيء ڏيان جيڪا ٻئي ڪنهن جي محبوب وٽ نه هجي ته پوء شڪر ڪر الله به محبوب سان پيار ڪري اڄ ملائڪن کي چوي ٿو نهاريو محبوب کي جماعت اهڙي ڏني اٿم جيڪا ڪنهن کي به ڪانه ڏني. سبحان الله. چونڊجي ويا هئا. سبحان الله ماشاءالله دوستو به بيشڪ گنهگار هئا، ڪوئي شڪ ناهي، خطادار هئا، ڪوئي شڪ ناهي، پر اها اڄ پڪ سمجهه چونڊجي ويا هئا، تڏهن ته محبوب جي ميلاد ۾ اچي شريڪ ٿيا هئا. انشاء الله تعاليٰ چند عقيدت جون ڳالهيون ضرور اڄ ٻڌائيندم. عشق جون ڳالهيون به ڪنداسين پر عقيدت جون ضرور ڪنداسين ڇو ته عقيدت آهي زمين، عمل آهي ٻج. جي زمين ڀلي ناهي ته ٻج ڪيڏو به آڻ ڪنهن ڪم جو ڪونه ٿئي. عقيدت پڪي هجي. انشاء الله تعاليٰ پوء جڏهن نه زمين ڀلي ٿيندي آ پوء ٻج سادڙو به هوندو آ الا ڪندو آ ڪلر ٻلر تي ڪم ٿي ويندو آ. انهي ڪري عقيدت مضبوط ڪر پنهنجي پاڻ کي خوش نصيب سمجهه ته منهنجي رب مون کي ميلادي بنايو آ. سبحان الله. منهنجي رب مون کي ميلادي بنايو آ پوء ڪرڻ وارو بنايو اٿئين. اڄ ته توکي اها ڳالهه ٿو ٻڌايان جو ڪوئي منهنجي مصطفيٰ جو غلام ميلاد کان ڪرڻ کان سوا رهي ڪونه سگهندو انشاء الله تعاليٰ. پر سهڻي لطيف جي هن شعر سان گڏ. هوت ڪجان حساب. سبحان الله. هوت ڪجان حساب، سڻا آئون ته الله الله. آئون ته ڏوهي آهيان. ميري منهنجي من ۾. ناهي ڪو ثواب جانب ڪهڙو جواب مت ڏيندس هر هڪ ڏوهه جو. عاشقن جي منزل لطيف جهڙو جوان اهو ائين ٿو دانهون ڪري پنهنجي پنهل کي پرچائي ته پنهل حساب نه ڪجانء. منهنجا دوست هميشه جي لاء اها دل ۾ پڪي ڳالهه ڪري ڇڏ ته جي نه محبوب حساب ڪري ها ته اڄ توکي هيء نعمت رب نصيب ڪونه ڪري ها. الله توکي هيء نعمت نصيب ڪئي ان ڪري آ جو محبوب توسان حساب نه ڪيو، محبوب تو لا دعا گهري، الله قبول ڪئي، رب توکي محبوب جي محبت واري محفل ۾ اچڻ نصيب فرمايو. سبحان الله. نه ته ميان ذوالفقار علي کوسو ته اسين نه سيٺ. جي جي. هينئر الائي ڪٿي آ خبر به ڪانهي. هينئر هتي موجود ته ڪونهي پر جي سيتا ۾ جنهن محبوب جي محبت جو اهو ميڙاڪو ان ذوالفقار کوسي فقير جا ملازمن گڏجي ڪري هي ميڙاڪو ڪيو آ ڇو ته ڪم هلائيندي آ انجڻ. گاڏا هلندا آهن پٺيون جنهن ۾ ذوالفقار سيتا ۾ منهنجي آقا جي ميلاد ۾ پنهنجي دوستن سان هيئن ڪيو آ اميد ته هر جڳهه تي اهو ائين ئي محبوب جا ميلاد ڪندو هوندو. پوء منهنجي رب کي پيارو آ تڏهن توفيق ملي ٿس نه ادا. سبحان الله. جواب ڏي. اڄ توکي عقيدت ۾ کولي کولي ٻڌايان ٿو ته الله جو محبوب نه رڳي فرمائي ٿو پر منهنجي مصطفيٰ ڪري به ڏيکاريو آ ته رب جڏهن خوشي ڏئي ته ان خوشيء کي کولي کولي ظاهر ڪر. انشاء الله تعاليٰ ڳالهيون ٻه ٽي ڪنداسين پر انشاء الله تعاليٰ ڪم جون ڪنداسين. فريد. صلات منهنجي سائين تي هڪڙو دفعو پڙهه ته مان قرآن جي ترجمي کان ڳالهه شروع ڪيان. سبحان الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ذوالفقار لفظ ڇا ٿئي؟ ڳالهه ذھن تي ذھن تي چڙھي ذوالفقار ذوالفقار ڇا کي چئبو آ؟ ڳالها ڳالها ذوالفقار علي جي تلوار ته ملازم نالا پيا ٻڌائين ڪو چئي مظهر علي ڪو چئي ديدار علي ڪو چئي عبدالعزيز عزيز احمد سڀ علي سان چيمان منهنجو خوش نصيب هو جو هڙني کي رب علي جي غلامن کي گڏ ڪيو آ. الله جي ذات سهڻي قرآن ڪريم جي اندر اعلان فرمايو يا ايها الناس اي انسانو قد جاءڪم برهان بيشڪ بيشڪ توهان ڏانهن آيو دليل من ربڪم توهان جي پروردگار جي طرف کان، ايستائين ته ترجمو سدائين ٻڌندا هو، ليڪن اڄ ان راز کي ٿورو کولبو، ڇو ته چرين عاشقن جو ڪم ئي اهو آ ته راز تان پردو. راز تان پردو نڪرندو وڃي، ڇو ته ڳالهه ٻڌي ڇڏ، هڪ آهي تخليق مصطفيٰ، ٻي آهي ولادت مصطفيٰ، ٽين آهي بعثت مصطفيٰ، ٽئي الڳ الڳ منهنجا دوست منظر هن، تخليق مصطفيٰ ڪڏهن ٿي، ولادت مصطفيٰ ڪڏهن ٿي، بعثت مصطفيٰ ڪڏهن ٿي، منهنجا دوست عزيز ٿوري ٿوري نگاهه کڻي عشق جي ميدان ۾ هلنداسين، الله جي ذات فرمايو، اي انسانؤ! توهان جي پروردگار جي طرف کان توهان ڏي دليل آيو آ، سڀ کان پهرين اچو ته الله جي دربار ۾ سوال ڪيون، او منهنجا مولا! آدم نبي بنائي، ڇا اهو تنهنجو دليل ناهي؟ رب چوي ٿو آهي. مولا سهڻي ابراهيم کي خليل بنائي، اهو تنهنجو دليل ربوبيت جو ناهي ڇا؟ رب چوي ٿو اهو به دليل آ. مولا موسيٰ سهڻي کي ڪليم الله بنائي، عيسيٰ سهڻي کي روح الله بنائي، ڇا اهي تنهنجا دليل ناهن ڇا؟ رب چوي ٿو ها ها اهي به سڀئي دليل هن پر انهن اڻ ڏٺي اهي دليل هن منهنجو محبوب مصطفيٰ ڏسي وائسي پو دليل ٿي آيو آ. سبحان الله. نمبر 2 يا الله توجه ڪجان يا الله ڀلا ڪيئن نبي ته سڀئي رب ٿو فرمائي رب ٿو فرمائي او منهنجي محبوب کي 12 ربيع الاول تي مڪي جي سرزمين تي ڏسڻ وارا ڪڏهن پنهنجي ذهن ۾ غور ته ڪر ته جيڏي مهل آدم سهڻي کي آدم سهڻي کي مان جنت مان ان جي پياريء حوا سان گڏ ڪڍي ڇڏيو هو. ٻڌاء ته ان آدم 300 سال رنو ضرور هيو، دانهون ضرور ڪيائين، پر جڏهن قرب ڪيومانس، فتلقي آدم من ربه ڪلمات فتاب عليه. ان کي ڪلمات مان الله. نصيب فرمايا، ان جي ذهن ۾ ياد ڪرايا. هيڏي غور ڪجان، علماء کان ٻڌندا آهيو ۽ سچي ڳالهه ٻڌندا آهيو ته سهڻي آدم دعا گهري، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين مگر جيڪو راز آ فقير سڄڻ سائين جو غلام اهو راز ٻڌائيندو. الله فرمايو، الله جي ذات فرمايو، ڪلمات، الله فرمايو ان کي اهي ڪلمات عطا ڪياسين، روئي ته پهريائين به رهيو هيو، دعائون ته پهرين به گهري رهيو هو، دعا ته هيء به گهري رهيو آ، پر پهرين دعائن ۾ رڳي رب کي سڏڙا ڪري دانهون پيو ڪري، جيڏي مهل هيء دعا گهري، زبان سان دعا پيو گهري ۽ دل ۾ اهو پهرو درشن پيو آڻي، او منهنجا مولا! جڏهن مان آدم کي پيدا ڪري عرشن جا ديدار ڪرائي، جنهن محبوب جا عرش جي ڪنگرن تي نالا لکيل هيا، زبان سان دعا هلي رهي آ، دل ۾ خيال هلي رهيو آ، مولا منهنجي دعا قبول ڪر ان محبوب جي صدقي ۾. سبحان الله. تصور ڪر، ٻڌايو ويندو آ ۽ سچ ٻڌايو ويندو آ، اسان اهل سنت کي مٿان دوست آڱر کنئي ويندي آ ته قرآن ۾ لکيو پيو آ ته آدم سهڻي ربنا ظلمنا انفسنا واري دعا گهري آ، هي ميلادي ڪيئن ٿا چون، او چريا، او چريا، توکي خبر ئي ڪانهي ڪا ته ميلادين جو تعلق پنهنجي يار سان ڪهڙو آ؟ دعا ته آدم اها گهري آ، مون کي جواب ڏي. 300 سال آدم سهڻو روئي دعائون گهري پيو يا ڪونه پيو گهري؟ دعائون ته 300 سال اڳ ۾ به گهري پيو. اي ميلادي فقير ائين ٿا چون. دعا ته آدم اها به گهري آ، پر پهرين دعا گهري رب کي پيو ٻاڏائي، هاڻي به دعا گهري رب کي پيو ٻاڏائي. پر جيڏي مھل ھاڻي دعا گھري رھيو آ، الله جن ڪلماتن جو ذڪر فرمايو، اھي ديدار مصطفيٰ جي اسم جو جيڪو رب آدم کي ديدار ڪرايو، دل ۾ منھنجي مصطفيٰ جي ان اسم کي رکي ڪري زبان سان رب کان دعا گھري رھيو. ٻين لفظن ۾ چوان، دعا ته آدم گھري رھيو آ، پر وسيلو منھنجي مصطفيٰ جو وٺي رھيو آ. الله معاف ڪري ڇڏيو. الله تعالي ڳالهه ڪريو الله تعالي معاف ڪري ڇڏيو ڇو ته منهنجا دوست عزيز الله تعالي تو اسان کي ٻڌائي رهيو آهي خوش نصيب هئين او مسلمان بي قدر مسلمان بي قدر مسلمان خوش نصيب هئين جو رب توکي مديني واري جو امتي بنايو آهي. سبحان الله. توکي قدر ڪونهي جو مفت ۾ يار مليو آ، محبوب مفت ۾ مليو ٿئي، ان انبياء کان. جو غلام بناء، مولا مديني واري جو امتي بناء، او بي قدر، او بي قدر، توکي محبوب جي پاور جي خبر ناهي، محبوب جي عزت جي خبر ناهي، مان توکان هڪڙو سوال ٿو ڪيان ته هڪڙي سوال جو جواب ڏي مون کي، جنهن جڳهه تي ملڪ جو وزير اعظم به موجود هجي، جنهن جڳهه تي چيف آف آرمي اسٽاف به موجود هجي، سنڌ جو وزير اعليٰ به موجود هجي، پاڪستان جي آرمي جي وڏي ڪرسي موجود، وفاق جي وڏي ڪرسي موجود، سنڌ حڪومت جي وڏي ڪرسي موجود، نماز جو ٽائيم ٿي ويو، پوء ٻيپهريء جي نماز جو ٽائيم ٿي ويو، مون کي جواب ڏي، هاڻي نماز جي لاء امام ڇا چيف آف آرمي اسٽاف ٿيندو يا وزيراعظم عمران خان ٿيندو؟ يا وزير اعليٰ سيد مراد علي شاهه ٿيندو، او مولانا خدا جو خوف ڪر، خدا جو خوف ڪر، سڀني ڏي نهاريندا، ان ڪرسين ڏي ڪوئي نه نهاريندو، سڀئي نهاريندا ڪنهن ڏي جو مديني واري يار جي هن سنت ڏي نهاريندا، پيش امام اهو ٿيندو، ان کي سڏ ٿيندو، جنهن جي چهري تي منهنجي مصطفيٰ جي سنت موجود هوندي، مان توکان ٿو پڇان، توکي رب جو قسم ڏئي ڪري ٿو پڇان، جواب ڏي، پاڪستان جون. سڀئي طاقتون موجود هيون ليڪن مصلي تي ڪنهن کي اجازت ڪانه ملي، ڪنهن کي اجازت ملي جو جنهن جي چهري تي منهنجي مصطفيٰ جي سنت موجود هئي. سبحان الله حق. خدا جو خوف ڪر مولانا مولانا صاحب خدا جو خوف ڪر جنهن مديني واري گهوٽ جي سنت کي الله ايتري عزت ڏني آ ٻڌاء ته ان منهنجي آقا جو مقام ڇا هوندو ان منهنجي محبوب جو مقام ڇا هوندو. سچ ته اهو آ، عاشق ويچارا ڏسندا ويچارا ڪي ڪورائڙا پڇاڙي جي پهر ۾ پنهنجي سونهاري ڇڏيندا آهن. جڏهن ان کان پڇبو آ ته با ڏي خبر، سئو ڪوئا کائي ٻلي هلي آ حج تي، هاڻي ڀلا ڏاهڙي ياد آئي ٿئي؟ ته ڏاڍو پيارو جواب ڏيندا آهن. چوندا آهن بيشڪ گنهگار آهيون. پر حضرت موسيٰ عليه السلام جي ان مشڪري جي قوم جي مشڪري جي ڳالهه ٻڌي سين جڏهن کان ته مشڪرو هيو حضرت موسيٰ جي نقل ڪري ماڻهن کي کلائيندو هو پر جڏهن نه مري ويو ته الله سهڻي موسيٰ کي چيو مون ان کي معاف ڪري ڇڏيو آهي وڃي جنازو پڙهائينس. سبحان الله حق. دنيا چيو اي سهڻا موسيٰ هي ته تنهنجو نقل ڪندو هيو. حضرت موسيٰ چيو، مولا! هي ته نقل ڪرڻ وارو آ، منهنجي رب جو جواب ٻڌ، هي تو اسان سنين کي مديني واري گهوٽ جي غلامن کي تحفو ملي رهيو آ. الله جواب ڏئي رهيو آ، اي منهنجا سهڻا موسيٰ! ڪندو ته نقل هيو، پر ٻڌاء ڪندو ڪنهن جو هيو؟ ڪندو ته نقل هيو، پر ڪندو نقل ڪنهن جو هيو؟ مولا تنهنجي سهڻي ڪليم جو ڪندو هيو. رب فرمايو، مان هن جي نقل، مان الله ان جي مشڪريء کي نه پيو ڏسان، بس جيڏي مهل نه تو جهڙي پنهنجي صورت پيو ٺاهي، مان رب کي وڻي پيو ته ڀلا جهڙو آ تهڙو، تصوير ته منهنجي نبيء جهڙي ٺاهي اٿئي نه. او مسلمان! هي خدا جو واسطو اٿئي، هن زندگيء تي ڀروسو نه اٿئي، هن جوانيء تي ڀروسو نه اٿئي، شڪل منهنجي محبوب جهڙي ان نيت سان ٺاهه. ها جيڪڏهن حضرت عزرائيل کان لکرائي ورتا اٿئي 10 سال ته پوء ڀلي مڳي ڪر، پر جي زندگيء تي ڀروسو ناهي ته اهو تصور پڪو ڪر ته چهرو منهنجي مصطفيٰ جهڙو بناء، ٻيو ڪجهه به نه هجي قبر ۾ فرشتن کي به حياء ٿيندو ته منهنجي مصطفيٰ جي سنت سان گڏ آيو آهي. منهنجي محبوب جي، منهنجي محبوب جي هن چهري سان پيار. توهان ڏسو نه، توهان ڏسو، جيڪو مسلمان خود نه رکندو آهي، پوء به منهنجي محبوب جي سنت سان ڪيڏو نه پيار ڪندو آهي. ڪيڏو نه پيار ڪندو آهي. ها ها، سڀ مولوي ڪونه ٿيندا، ڪوئي شڪ ناهي، پر اها جيڪا عشق جي چڻگ آ، اها توکي جنت ۾ کڻي ويندي. ڪيڏو به گنهگار هجي، تون ان کي موالي سمجهي، ڪهڙو به سمجهي، پر چوندو سائين توهان نيڪ آهيو، توهان کي ڏاڙهي آ، توهان اڳيان ٿي بيهو، ختمو به اچي توکي ڏياريندا، حلوو به اچي توکي کارائيندا، ڪڪڙ به اچي توکي کارائيندا، خدا جو واسطو اٿئي کاء ڀلي پر سوچ ته رب ڪنهن جي ڪري ڏئي رهيو اٿئي. بي گڻو نه ٿي، بي گڻو نه ٿي، خدا جو قسم منهنجي محبوب مصطفيٰ جي حڪومت ته آسمان جي ستارن به قبول ڪئي ته چنڊ به قبول ڪئي ته سج به قبول ڪئي. چوڻ ڏي مون کي، الائي ڪاڏي نڪري ويس، جيڏي مھل شير خدا جي نماز ٽپهريء جي قضا ٿي، ڪنهن جي چئو شير خدا جي نماز ٽپهري قضا ٿي، قضا ڇو ٿي؟ ديدار يار ۾ ٿي. قضا ڇو ٿي، ديدار يار ۾ ٿي، شير خدا، شير خدا جي هنج مبارڪ، ڪريم مصطفيٰ جو پاڪ سر مبارڪ، نماز ويندي رهي، شير خدا جي اکڙين مان لڙڪ لڙندا رهيا، حبيبن ڪريمن جون اها نوراني نگاهه جڏهن سهڻي علي المرتضيٰ جي پاڪ چهري جي مٿان پئي آ، ادا علي اهي تنهنجي چهري تي غم جا آثار، او منهنجا آقا! عليء ڪڏهن نماز قضا ڪانه ڪئي آ، اڄ نماز قضا ٿي وئي آ. هيڏي اوسيتا جي شهر ۾ رهڻ وارا هن عاشقن، فقيرن، مزدورن جي ميلاد جي محفل ۾ اچڻ وارا، جواب ٻڌ ته منهنجي ڪريم آقا ڇا فرمايو، ادا علي! پريشان اهو ٿيندو آ جيڪو نڌڻڪو هوندو آ تون به مان مصطفيٰ جو نماز به مان مصطفيٰ جي سج به منهنجو ته چنڊ به منهنجو. سبحان الله. سج به منهنجو چنڊ به منهنجو. مولانا کان دانهن نڪري وئي ته هي فقير ڇا ٿا پيا چون هي عاشق ڇا ٿا پيا چون. هن فقير اتي جو اتي ان کي جواب ڏئي اڳتي هليو، او مسلمان! مون کي اهو ٻڌاء ته منهنجو محبوب وما ارسلناک الا رحمة للعالمين. منهنجو سهڻو نبي! منهنجو. سهڻو نبي جهانن جي لاء رحمت بڻجي آيو آ يا رڳي زمين وارن جي لاء بڻجي آيو آ؟ جواب ڏي. جهانن جي لاء رحمت بڻجي آيو آ، پوء جواب ڏي ته اهو سج ان جهانن ۾ شامل آهي يا ناهي؟ جواب ڏي. سج چنڊ جهانن ۾ شامل آهي يا ناهي؟ آسمان جا ستارا جهانن ۾ شامل آهن يا ناهن؟ خدا جو واسطو ٿئي اکران the وچ جو وي اڙيا، عشق the چاڙهي مول نه چڙهيا، اکرن کي ڇڏي ڪري حقيقت ڏي نهار، منهنجي الله منهنجي محبوب مصطفيٰ کي ڪائنات جي ذري ذري جو نبي بنائي موڪليو آ ته پوء جواب ڏي ان محبوب جي ان خدائي جي خدا جي خدائي ۾ محبوب جي مصطفائي ۾ چنڊ جي ۽ سج جي جيڪا منهنجا دوست عزيز گرد جيڪو آ سڀ ڪجهه آ منهنجي محبوب جي ان حڪومت ۾ اچي ٿو يا نه ٿو اچي منهنجا دوست سج ۽ چنڊ توکي چئي ٻڌايو او مولانا او مولانا محبوب جي صدقي کائي پي نه مڃڻ وارا مان کاوان ته ڪجهه ڪونه ٿو پيان ته ڪجهه ڪونه ٿو پر محبوب جي صدقي خدا رحمت ڏني آ ان رحمت جي ڪري محبوب آڱر کڻندو قدمن ۾ اچي ويندس مان. سبحان الله. منهنجا سهڻا ڀاء، منهنجي ڪريم مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات سان جيڪڏهن ليکو نه ڪر. بهرحال مان عرض پئي ڪيو ته منهنجا دوست عزيز! الله جي دربار ۾ وري موٽو. گهڻو جذباتي نه ٿيس مان. جذباتي ته نه ٿيو ها نه. او ميلاد ڪرڻ وارا توکي ڪروڙ مبارڪون. گلڙن جي کيڏائڻ وارا. پنهنجو صحن سينگارڻ وارا. گلڙن جي کيڏائڻ وارا. پنهنجو صحن سينگارڻ وارا. لک لک مبارڪ توکي. ميلاد ملهائڻ وارا. سبحان الله. کي سينگارڻ وارا. پنهنجا اڱڻ سجائڻ وارا. سيتا کي سجائڻ وارا. پنهنجا اڱڻ سجائڻ وارا. لک لک مبارڪ توکي. ميلاد ملهائڻ وارا. لک ڪروڙ مبارڪ توکي. ميلاد ملهائڻ وارا. تو سهڻي سيج سجائي آ. سبحان الله. ڪه حبيبن واري آ. تو سهڻي سيج تو سهڻي سيج تو سهڻي سيج سجائي آ. توڏي باغ حبيبن واري آ. توڏي باغ حبيبن واري آ. گهر گهوٽ گهران حق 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 حق. گهر گهوٽ گهرائڻ وارا، پنڊال سجائڻ وارا، گهر گهوٽ گهرائڻ وارا، هي گليون سينگارڻ وارا، لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا، لک ڪروڙ مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا، مستانه مڙڻ جا ڪونه اٿئي، عاشق ته کٽڻ جا ڪونه اٿئي، مستانه مڙڻ جا ڪونه اٿئي، عاشق ته کٽڻ جا ڪونه اٿئي، مستانه مڙڻ جا ڪونه اٿئي، عاشق ته کٽڻ جا ڪونه اٿئي، لک عرس ڪرائڻ وارا، لک عرس ڪرائڻ وارا، محبوب جا عرس ڪرائڻ وارا، پنڊال سجائڻ وارا، ڪروڙين مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا، لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا، تو نور مڃي ٻئي جهان کٽيا. تو نور مڃي ٻئي جهان کٽيا، رڳو رهجي ويا ٿئي وات پٽيا. تو نور مڃي، تو نور مڃي، تو نور مڃي، تو نور مڃي ٻئي جهان کٽيا، رڳو رهجي ويا ٿئي وات پٽيا، رڳو رهجي ويا ٿئي وات پٽيا. اسين ناهيون ڦٽائڻ وارا، ڪجو. لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. لک ڪروڙ مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. جي غريب آهين گهڻي ڊيگهه نه ڪر. جي غريب آهين گهڻي ڊيگهه نه ڪر. مڻ اڌ مڻ جي ڀلي ديڳ نه ڪر. جي غريب آهين، جي غريب آهين، جي غريب آهين گهڻي ڊيگهه نه ڪر. مڻ اڌ مڻ جي ڀلي ديڳ نه ڪر. مڻ اڌ مڻ جي ڀلي ديڳ نه ڪر. پنج پاو پچائڻ وارا. پنج نعرا پنج تني سوا لک نعرا. جي غريب آهين گهڻي ڊيگهه نه ڪر. مڻ اڌ مڻ جي ڀلي ديڳ نه ڪر. پنج پاو پچائڻ وارا. پنهنجو اڱڻ سينگارڻ وارا. پنج پاو پچائڻ وارا. پنهنجو اڱڻ سينگارڻ وارا. لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. ٿيندو داڻو ڪڻو به قبول تنهنجو. سبحان الله انشاءالله. داڻو ڪڻو به قبول تنهنجو. هن دور تجاليء ۾ تنهنجو. ٿيندو داڻو ڪڻو به قبول تنهنجو. هن دور تجاليء ۾ پنهنجو. هن دور تجاليء ۾ پنهنجو. ايمان بچائڻ هاء هاء هاء. ايمان بچائڻ وارا. ايمان بچائڻ وارا. پنهنجو صحن سينگارڻ وارا. ايمان بچائڻ وارا. پنهنجو صحن سينگارڻ وارا. لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. گلڙن جي کيڏائڻ وارا. پنهنجا اڱڻ سينگارڻ وارا. گلڙن جي کيڏائڻ وارا. پنهنجا اڱڻ سجائڻ وارا. لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. او منهنجا مولا. سبحان الله. مولا جي منهنجا مانا. او منهنجا مولا. ڇاهي آسمان تنهنجي قدرت جا دليل ناهن. رب چوي ٿو آهن. او منهنجا ڪريم رب هيڏا وڏا جبل تنهنجي قدرت جا دليل ناهن ڇا؟ الله فرمائي ٿو آهن. مولا هي وڻ تنهنجي قدرت جا دليل ناهن. رب چوي ٿو آهن. مولا هي دريا تنهنجي قدرت جا دليل ناهن. رب چوي ٿو آهن. مولا جڏهن هيترا تنهنجي قدرت جا دليل آهن. فقير غور ڪجان ڪروڙن جو جملو توکي سڄڻ سائين جو غلام ٿو ٻڌائي. مولا جڏهن هي ڪائنات جو ذرو ذرو تنهنجي قدرت جو دليل آ پوء محبوب لا خاص ڇو فرمائي. الله ٿو فرمائي. الله ٿو فرمائي. اهي جبل به منهنجي قدرت جا دليل پر خاموش دليل هن. آسمان به دليل. بي زبانن کي زبان ڏيڻ وارو مان رب محبوب مصطفيٰ. زبانن کي زبان ڏيڻ وارو مان الله محبوب موڪليو آ. بي نورن کي نور ڏيڻ وارو مان الله محبوب موڪليو آ. منهنجو رب فرمائي ٿو بي جان کي جان ڏيڻ وارو ۽ بي جان کي علم ڏيڻ وارو مان رب پنهنجو محبوب موڪليو آ. ڪير موڪليو آ؟ جواب ڏي. ڪير موڪليو آ؟ ائين نه لڳي ٿو اڄ وڏي موڊ ۾ اچي توهان آتو. چئو آيو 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 سرڪار آ. آيو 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 سرڪار آ. باهو جو لڳي پئي بهار آ. باهو جو لڳي پئي بهار آ. دل چوي ٿي دل چوي ٿي دل چوي ٿي جهومي چوان مان. ڀيرا مرحبا چوان، او مان ته سو ڀيرا مرحبا چوان، او مان ته لک ڀيرا مرحبا چوان. سرڪار جي آمد، دلدار جي آمد، آقا جي آمد، داتا جي آمد، ديوانن جو آهي اهو ئي نعرو سدا. مرحبا سرڪار جي آمد مرحبا، ديوانن جو آهي اهو ئي نعرو سدا. مرحبا سرڪار جي آمد مرحبا، ڏسو خوشيء جو ڪيڏو سنسارو آ، خوشيء جو ڪيڏو سنسارو آ، واهه جو لڳي پئي بهار آ، واهه جو لڳي پئي بهار آ. دل چوي ٿي، دل چوي ٿي، دل چوي ٿي، جهومي چوان مت لک ڀيرا مرحبا چوان، او مت لک ڀيرا مرحبا چوان، او مت ڪروڙ دفعا مرحبا چوان. سرڪار جي آمد، دلدار جي آمد، آقا جي آمد، داتا جي آمد. ائين محسوس ڪر ته اڄ 12 ربيع الاول جي نور جون لاٽون پيون. محبوب جي آمد، آقا جي آمد، ڇا به ٿي پئي ميلاد ڪرڻ نه ڇڏينداسين، ڇا به ٿي پئي ميلاد ڪرڻ نه ڇڏينداسين، چئو ڇا به ٿي پئي ميلاد ڪرڻ نه ڇڏينداسين، يا رسول الله چوڻ نه ڇڏينداسين، يا رسول الله چوڻ نه ڇڏينداسين. دشمن لاء تلوار، دشمن جي لاء تلوار آ، دشمن جي لاء تلوار آ. آيو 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 يتيمن يار آ، آيو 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 يتيمن يار آ. دل چوي ٿي، دل چوي ٿي، دل چوي ٿي، جهومي چوان مت لک ڀيرا مرحبا چوان، او مت لک ڀيرا مرحبا چوان، او مت سڀ ڀيرا مرحبا چوان. سرڪار جي آمد، دلدار جي آمد، اهڙو رهبر آهي مليو، خوش ڇو نه ٿيون؟ اهڙو رهبر مولا ڏنو، خوش ڇو نه ٿيون؟ جاني دل سان اسان ٿا جشن عيدون ڪيون. اهڙو رهبر مولا ڏنو، خوش ڇو نه ٿيون؟ جاني دل سان اڄ سڀئي ٿا جشن ڪيون. عاشق هڪ هڪ نروارو آ، عاشق هڪ هڪ نروارو آ. ڏسو ڪيڏي لڳي پئي بهار آ، ڪيڏي لڳي پئي بهار آ. دل چوي ٿي، دل چوي ٿي، دل چوي ٿي، جهومي چوان مت لک ڀيرا مرحبا چوان، او مت سو ڀيرا مرحبا چوان، او مت لک ڀيرا مرحبا چوان. سبحان الله. تو به خوشي ڪئي آ، رب به خوشي ڪئي آ. وڃو تان چانهه کڻي اچو. تو به خوشي ڪئي آ، رب به خوشي ڪئي آ. بعد ۾ ٿو چوان ڳالهه رهجي نه وڃي. الله جي ذات فرمايو، هر شيء منهنجي قدرت جو دليل آ، هر شيء منهنجي قدرت جو دليل آ. انبياء اڻ ڏٺو دليل، منهنجو مصطفيٰ ڏسي بڻيو دليل آ. سڄي ڪائنات بي زباني دليل آ، منهنجي مصطفيٰ ان بي زبانن کي زبان ڏئي دليل بنايو آ. اتي بيهي، اتي بيهي اهو نه اهو ڪم ڪرڻ غلط آهي. اهو عشق ۾ ڪامياب آهي. اهي ڏسو نه ڪيترا نيوز وارا ويٺا آهن. اهي ساٿ نيوز وارا ۽ ٻيو الائي ڪهڙو آهي ايڇ. ايڇ اين اين ڪهڙو نيوز آ؟ ايڇ اين اين اهي سڀ نيوز وارا بس مالڪ جي مرضي انهن کي به ونڊ ملي پيو سرڪار جي صدقي. تصور ڪيو دوست عزيز تصور ڪيو ساڳي سيتا آهي ساڳيو سيتا جو شهر آ هيترو ٽڪرو پلاٽ جو هيو تڏهن به ماڻهو روڊن تي اڄ جريب کان وڏو آ تڏهن به ديوانا درن تي بيٺا آهن سلام آ توهان کي او سيتا جي رهڻ وارو منهنجي رب جي محبوب جا ديوانا هو جيئن اڄ هتي ٿا خوشيون ڪيو خدا جو قسم قيامت ۾ به پنهنجي محبوب جي آڏو ائين ئي ديوانا هونداسين. ته توجه ڪر، رڳي شعر و شاعري نه ڪندم، ليڪن دليلن سان ڳالهائڻ به چاهيان ٿو، ڇو ته منهنجا دوست عزيز منهنجي ذميواري آ، مگر ڇو ڪه توهان کي خبر آ، هونء گهڻيون نعتون نه پڙهبيون پر ميلاد ۾ زور ڏئي به پڙهبيون. خوشي آ نه، خوشي آ نه، خوشيء ۾ هٿڙا به کڻبا. خوشيء ۾ هٿڙا به کڻبا، نچڻ به ڪبا، جشن به ڪبا. مان عرض پئي ڪيو، الله جي ذات فرمايو، هر شيء مان الله جي قدرت جو دليل آ، مگر جيڪي بي زبان آ، ان بي زبانن کي منهنجي مصطفيٰ زبان ڏئي دليل بنائي ڇڏيو آهي. مولا! منهنجا ڪريم رب راز ڪهڙو؟ اينڊ ڪي چانهه. الله جي ذات يار بس چانهه نه هل یہ بس جيڪا آئي آ. الله جي ذات فرمايو توجه ڪيو نعت به هلندي تقرير به هلندي الله جي ذات فرمايو او منهنجا ٻانهڙا ذرا غور ته ڪيو زبان منهنجي مصطفيٰ جي ڪلام آ رب جو. دليل ڪيئن بنائي موڪليو ٿم غور ته ڪيو زبان منهنجي مصطفيٰ جي ڪلام مان خدا جو نگاهه منهنجي اکيون منهنجي مصطفيٰ جون نگاهه مان خدا جي ڪن منهنجي محبوب جا سماعت مان خدا جي هٿڙا منهنجي محبوب جا، طاقت مان خدا جي، قدم منهنجي محبوب جا، جرئت مان الله عطا فرمائي، رب فرمائي ٿو، چهرو منهنجي مصطفيٰ جو، ديدار مان خدا جو. بي نياز رب ٿو فرمائي، ان چهري ۾ مان الله جي ذات اهو نوري عڪس پنهنجي قدرت جو رکيو آ، جو منهنجو مصطفيٰ. جو منهنجو مصطفيٰ راضي ٿي ڪري هيٺان ڪنڌ مٿي ڪري ته مان رب ڪعبي کي ئي بدلائي ڇڏيان. منهنجو محبوب مصطفيٰ جي ڪنڌڙو هيٺ ڪري ۽ هيئن سامهون نگاهه ڪري ته جيڪي پٿر بي جان هجن مان مصطفيٰ انهن کان به منهنجي محبوب جي ڪري مان رب انهن کان به ڪلما پڙهائي ڇڏيان. سبحان الله. منهنجي مراد، منهنجي مراد، چاچو مراد فقير نه پر منهنجي مراد ڳالهه ڪرڻ جي ڪهڙي آ، ذرا غور ڪر، الله چوي ٿو منهنجي محبوب کي ڀلي پيو ڏس، ڪجهه ڪونه ملندئي، مولا ڪڏهن ملندو، رب چوي جڏهن منهنجو محبوب توکي ڏسندو. الله فرمائي ٿو، منهنجي محبوب کي ڀلي پيو ڏس، پر توکي سڀ ڪجهه تڏهن ملندو جڏهن منهنجو محبوب توکي ڏسندو. رب فرمائي ٿو، توکي اڃا به سمجهه نٿي اچي ته محبوب کي ته سڀئي پيا ڏسن، پر محبوب جنهن کي ڏٺو اهو ديوانو بڻجي ويو. مالڪ قدرت ڪهڙي آ؟ الله جي ذات فرمايو، مان خدا توکي ٻڌايو ته جسم منهنجي محبوب جو آ، پر ان جسم ۾ مان الله پنهنجي قدرت جي حسن کي لڪائي ڇڏيو آ. جاڏي منهنجو محبوب نهاريندو، مان مراد ڳالهه پئي ڪئي ته سامهون ابو جهل آيو آ، هٿ ۾. پٿريون کڻي آيو آ ڇا کڻي آيو؟ جواب ڏي ڇا کڻي آيو؟ مٺ ۾ بند ڪري آيو مٺ ۾ پٿريون، پٿريون مٺ ۾، مٺ ٻانهن ۾، ٻانهن ابو جهل ۾، سامهون منهنجي مصطفيٰ کي ڏسي رهيو آ ۽ ڏسي ڪري چئي رهيو آ ته جيڪڏهن واقعي تون الله جو سچو نبي آهين. ٻڌاء ته منهنجي مٺ ۾ ڇاهي؟ هڪڙي ڳالهه ڏاڍي سٺي ابو جهل به ڪري ويو، دنيا کي ٻڌائي ويو، مان سهڻي مصطفيٰ کي مڃان ته ڪونه ٿو، پر اهو ٻڌايان ٿو، جيڪو نبي هوندو آ، اهو غيب جو علم ڄاڻندو آ. مٺ ۾ پٿريون بند ڪري منهنجي مصطفيٰ کي ٿو چوي ته جيڪڏهن الله جو سچو نبي آهين ٻڌاء ته منهنجي مٺ ۾ ڇپيل ڇاهي؟ يعني ابو جهل کي به ايتري خبر آ، جاهلن جي ابي کي ايتري خبر آ، جيڪو نبي هوندو آ اهو لڪل راز به ڄاڻندو آ. ليڪن منهنجي ڪريم آقا، منهنجو ڪريم آقا رڳي نبي ناهي پر الله جو محبوب به آهي. رڳي الله جو محبوب ناهي پر رحمت للعالمين به آهي. رڳي رحمت للعالمين ناهي پر منهنجا دوست ان سان گڏ مختار ڪل نبي به آهي. منهنجي ڪريم رب پنهنجي محبوب جي ان چهري ۾ اهي ديدار رکيا جن ۾ منهنجي مصطفيٰ نهاريو ديوانا ٿي ويا. جنهن ڏي به ڏٺو منهنجي مصطفيٰ. دليل تنهنجي سامهون ابو جهل سامهون بيٺو آ. هڪ ٻه ڳالهه توسان علمي ڪيان وري جهوٽو عشق جو ڏينداسين. منهنجا دوست عزيز ابو جهل سامهون بيٺو آ، مٺ بند ڪري بيٺو آ. منهنجي ڪريم آقا پنهنجا نيڻ کنيا. کڻي نيڻ خمار مان الله جا ڪيون ناز نظر. سورج شاخون جهڪيون ۽ ڪوماڻا قمر. تارا ڪتيون تائب ٿيا، الله ديکيندي دلبر. جهڪو ٿيو جوهر منهنجي جانب جي ته جمال سان. واه منهنجا دلبر مصطفيٰ، واه منهنجا ڪريم آقا، منهنجي آقا نيڻ مٿي کڻي ڪري ابو جهل سان ڳالهائيندي جواب ڏنو، اي جاهلن جا ابا! توکي مان ٻڌايان ته تنهنجي مٺ ۾ ڇاهي يا تنهنجي مٺ واري شيء ٻڌاء ته تنهنجي سامهون ڪير بيٺو آ؟ عزيزان من! خدا جي واسطي غور ڪر، جيڏي مهل ابو جهل اهي جملا ٻڌا، نهاري مذاق ڪري کلي رهيو آ. مذاق ڪندي چوي ٿو، اي ڀائٽيا! اڄ ڏينهن تائين ائين ڪونه ٿيو آ، ائين ڪونه ٿيو آ جو بي جان شيء ڳالهايو هجي. منهنجي مصطفيٰ به مرڪي جواب ڏنو، اي جاهلن جا ابا! واقعي تون سچ ٿو چوين ته اڄ ڏينهن تائين ڪنهن بي جان ڪونه ڳالهايو آ ته پوء هي به سچ ٻڌ، هن محبوب کان اڳ ۾ ڪوئي محمد زمين تي به ڪونه آيو آ. تون سچ ٿو چوين ته هي به سچ ٻڌ. ٻڌي ڪري چوي ٿو پوء جي واقعي سچ آ ته ڪري ڏيکار. منهنجي مصطفيٰ، منهنجي ڪريم مصطفيٰ، مان پهرين عرض ڪيو ته اکيون منهنجي مصطفيٰ جون، نگاهه ۾ نور ڪنهن جو، ڳالهه ڳالهه ڪنهن جو، پوء جبل ڪنهن جا، ڳالهه ڳالهه جبل ڪنهن جا، پٿريون ڪنهن جون، منهنجي ڪريم مصطفيٰ جڏهن پنهنجي نوراني نگاهه سڌي ڪئي ته مٺ ۾ بند پٿريون، بي جان پٿريون، اتي ڪلمو پڙهي گواهي پيون ڏين، او جاهلن جا ابا! تون نٿو سڃاڻين ته پرواهه ناهي، جڏهن تو جهڙا غدار پيدا ٿيندا ته الله پٿرن جهڙا سني وفادار پيدا ڪري ڇڏيندو. خدا جو نظام. جنهن سان پيار آ منهنجو مصطفيٰ ان کي خدا ڇڏيندو؟ تو اسان کي تو اسان کي اها پريشاني ناهي تو اسان کي اها پريشاني ناهي ته ميلاد نه ڪنداسين ته محبوب جو شان گهٽ ٿيندو، نه نه ورفعنا لڪ ذڪرڪ رب ٿو فرمائي سڄي روئي زمين به منهنجي مصطفيٰ جي مخالف ٿي وڃي مان رب جو ويٺو هان. جڏهن منهنجي آقا جو بابو دنيا ڇڏي ويو، ڇهن سالن جي عمر ۾ جبلن جي وچ ۾ مڪي مديني جي درميان ۾ منهنجي آقا جي امڙ جي جن دنيا پئي ڇڏي ته فرشتا روئي ٿا چون، مولا! ڪيڏو نه بي نياز آهين. منهنجا مولا ڪيڏو نه بي نياز آهين، جنهن محبوب لاء ڪائنات بنائي ڇڏيئي، ان محبوب جي لاء هي ڇا هلي رهيو آ؟ رب جواب ڏئي رهيو آ، او فرشتؤ مان الله پنهنجي قدرت کي جو محبوب جي ملڪيت ۾ ڏئي ڇڏيو آ. منهنجي محبوب کي ڪنهن جي پرواهه ناهي، هي اهو منهنجو محبوب آ جو دنيا کي ٻڌائيندو ته الله جو محبوب ڇا کي چئبو آ. بهرحال منهنجا دوستو عزيزو مان توهان کان ٿو پڇان ابو جهل سامهون هيو نه هيو جواب ڏيو. ابو جهل سامهون هيو، ڪلمي جي همٿ ڪانه ٿي، مٺ ان جي جسم ۾ هئي، مٺ ۾ اندر پٿريون هيون، پٿرين ڪلمو پڙهيو يا نه پڙهيو؟ جواب ڏيو، جان ابو جهل ۾ هئي يا پٿرين ۾؟ ڳالهايو. ساهه ابو جهل ۾ هيو يا پٿرن ۾؟ جواب ڏيو. اکيون ابو جهل کي هيون يا پٿرن کي هيون؟ جواب ڏيو. اکيون ابو جهل کي، پٿريون بنا اکين جي، عقل ابو جهل کي، بنا عقل جي پٿريون، جان ابو جهل کي، بنا جان جي پٿريون، زبان ابو جهل کي، بنا زبان جي پٿريون، وجود ابو جهل کي انسان جو، بنا انسان جي وجود جي پٿريون، منهنجي قدرت واري ڪريم جي قرب ڏي ته نهار، الله تنهنجو اڃا مٿو ڦاڙي ڇا ڪرئي، رب توکي ٻڌائي رهيو آ، او بدبختا، او بدبختا، منهنجي محبوب سان پيار ڪر، هي اهو محبوب آ، جو هڪڙي نگاهه ڪندو آ ته بي جان کي مان رب جان ڏئي ڇڏيندو آهيان. الله فرمائي ٿو، اي انسان! قدر ڪر منهنجي محبوب مصطفيٰ جو، منهنجو محبوب اهو آ جو ڪي نگاهه کڻي پٿر جي مٿان ته مان الله ان بي جان پٿر کي جان ڏئي ڇڏيان. دنيا چوندي آ، دنيا چوندي آ ۽ سچ چوندي آ، قرآن ڪريم ٻڌايو آ، الله جي نبي حضرت عيسيٰ عليه السلام مردن کي زنده ڪيو، ڪوئي شڪ ناهي، ليڪن جواب ڏي، حضرت عيسيٰ اهي زنده ڪيا جيڪي پهرين زنده هيا. حضرت عيسيٰ اهي زنده ڪيا جيڪي پهرين انسان هيا. حضرت عيسيٰ اهي زنده ڪيا جيڪي پهرين زمين تي هلندا چلندا هيا. منهنجي مصطفيٰ اهي زنده ڪيا جيڪي بنا جان وارا هيا. جن ڪڏهن به نه ڳالهايو، منهنجي مصطفيٰ انهن کان ڳالهرايو. منهنجي محبوب مصطفيٰ انهن کان ڳالهرايو، الله جي ذات فرمايو، اي دنيا وارؤ! اگر زمين تي، عرش تي، فرش تي مان الله جي قدرت جو ڪو دليل ڏسڻ چاهيو ٿا، ٻئي پاسي نه نهاريو، اها منهنجي محبوب مصطفيٰ جي ذات آ. چئو صلّي اللّٰه. تو شاهه خوبان تو جان جانان تو شاهه خوبان. تو جان جانا چهرا هي ام الڪتاب تيرا نه بن سڪا هي نه بن سڪي گا. هڪڙي منٽ جي لاء جواب ڏي. عرب جي اندر پٽڙا ته اڳ ۾ به ڄمندا هيا، دايون ته اڳ ۾ به اينديون هيون. غور سان جملو ٻڌجان، ڪجهه نواڻ به اچي. دايون ته اينديون هيون، مگر عرب جي تاريخ ۾ ڪا هڪڙي اهڙي تاريخ ٻڌاء جو هڪڙي شهر ۾. سوين هزارين پٽ آيا هجن ۽ علائقي جون هزارين دايون مينهن وانگر وسي پيون هجن. ڪو هڪڙو مثال ٻڌاء، پوري دنياء عرب جي تاريخ ۾ ٻچڙا ته ڄمندا هيا، پٽڙا به ڄمندا هيا، ليڪن اهي پٽڙا ڪڏهن ڪو نه ڄاوا، جيئن منهنجي محبوب مصطفيٰ جي آمد تي رب ورهايا. اهو جملو پڪو ڪري چئو، پٽڙا ته پهرين به ڄاوا، پر ائين ڪڏهن ڪو نه ڄاوا، جيئن منهنجي محبوب مصطفيٰ جي ولادت تي منهنجي رب ورهايا. او منهنجا دوست عزيز، او منهنجا دوست عزيز! الله بي نياز آ، الله بي نياز آ. ذرا غور ڪر، جڏهن حڪومت فرعون جي آ، حڪومت فرعون جي آ، جڏهن الله تعاليٰ جي ذات بابرڪات موسيٰ ڪليم الله کي پنهنجي امڙ جي پيٽ ۾ پهچائي ڇڏيو ته جادوگر، جادوگر نجومي، حضرت جادوگر نجومي فرعون کي چوڻ لڳا، اي فرعون! تنهنجي حڪومت کي ختم ڪرڻ وارو ماء جي پيٽ ۾ اچي ويو آ، جوان ٿيندو، تنهنجي تختي کي اونڌو ڪندو، جلدي ڪجهه تياريون ڪر، هاڻي عقل وارا، علم وارا، کوڙ سارا معتدل خيال جا ماڻهو هوندؤ، اهي جملا آهستي آهستي ٻڌي ڪري خدا جي واسطي فيصلو ڪجو، جن نجومين کي، جن جادوگرن کي ايتري خبر پئجي وئي ته جيڪو تنهنجي حڪومت کي امڙ جي پيٽان نڪرڻ کان پوء جوان ٿي ختم ڪندو، اهو اچي ويو آ، ڀلا اها خبر ڇو نه پئي ته هو ڪهڙيء ماء جي پيٽ ۾. سبحان الله. توجه رهي. توجه رهي منهنجا دوست، جڏهن اها خبر پئي نجومين کي ۽ فرعون ان نجومين جي چوڻ تي هزارين ٻچا ڪهرائي به ڇڏيا، هزارين امڙن جون جهوليون خالي به ڪرائي ڇڏيون، ليڪن سوال پنهنجي جڳهه تي رهيو ته انهن کي اها خبر ڇو نه پئي؟ جواب ٻڌ، منهنجو الله توکي اهي ئي راز ڏسي رهيو آ ته مان الله جنهن کي جيترو چاهيندو هان صرف اوترو علم ڏيندو هان، اچ ته رب جي دربار ۾ هلان، او منهنجا مولا، او منهنجا مولا، تون جنهن کي جيترو چاهين ان کي ايترو ڏي، نجومين کي ايترو علم ڏنئي، جن کي خبر ڏنئي ته منهنجو يار اچي رهيو آ، ليڪن منهنجا مولا ڀلا اهڙو ڪو جوان تو پيدا ڪيو، جنهن کي سڀ ڪجهه ڏنو هجئي. رب ٿو چوي انهي ڪري ته ٽڪرو ٽڪرو ٻين کي ڏنم، ڪائنات کي خبر پوي، جنهن محبوب جي لاء مان الله ڪائنات بنائي آ. وعلمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما. منهنجو الله فرمائي رهيو آ، او دنيا وارؤ، او دنيا وارؤ، مان الله سڀني کي حصو حصو ڏنو آ، پر جيڪڏهن علم ڪل عطا ڪيو آ ته پنهنجي محبوب کي ڏئي ڇڏيو آ. سبحان الله. محبوب کي ڇا ڏنو آ؟ علم. ڳالهه ڳالهه علم. جيڪڏهن سمجهه ۾ نه اچي ته قرآن پڙهان. الله قرآن ۾ فرمايو، ونزلنا عليک الڪتاب تبيانا لڪل شيء. منهنجي الله فرمايو، او منهنجا محبوب! اهو ڪتاب تو محبوبن تي نازل ڪيو اٿم، جنهن ۾ هر شيء جو بيان آ، جنهن ۾، ڳالها ڳالها، جنهن ۾ هر شيء جو بيان آ، ڪتاب محبوب تي نازل ٿيو، ان ۾ هر شيء جو بيان آ، سوال ڏي غور ڪجان، او منهنجا مولا! قرآن ڪريم ۾ هر شيء جو بيان آ، مولا قرآن. بيان آ، بيان ته قرآن ۾ آ، مولا هر شيء جو علم ڪنهن وٽ آ؟ قرآن ۾ هر شيء جو بيان آ، رب ٿو فرمائي مان الله قرآن ڪريم ۾ هر شيء جو بيان ڏنو آ، پر جيڪو جنهن کي صاحب قرآن بنايو ته به ان کي هر شيء جو علم عطا ڪيو آ. پر ڳالهه کي سمجهڻ ڏکيو آ. ڏکيو آ ڪيئن؟ محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هر آيت قرآن ۾ سهڻي جي ثنا آ. هر آيت قرآن ۾ سهڻي جي ثنا آ. سهڻي جي ثنا آ. سهڻي جي ثنا آ. پر الله جي قرآن کي سمجهڻ ته ڏکيو آ. الله جي قرآن کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن محبتي مجاز کي سمجهڻ هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. معراج ڪري روبرو رب پاڪ سان مليو. معراج ڪري روبرو الله سان مليو. الله سان مليو. الله سان مليو. پر مولا جي هن مهمان کي سمجهڻ ته ڏکيو آ. مولا جي هن مهمان کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي. سبحان الله. عاشقن ۾ مبين هٿ کڻي چئو هن عشق جي انداز کي سمجهڻ ڇو سمجهڻ ڏکيو آ؟ خود پاڻ خدا به ته سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل، دلبر ۾ اسمايل. خود پاڻ خدا به ته سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل، سڄڻ ۾ اسمايل. هن جلويدار جوان کي، هن جلويدار جوان کي سمجهڻ ته ڏکيو آ. هن جلويدار جوان کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عاشقن جي مزاج کي سمجهڻ ته ڏکيو آ. هن ديوانن کي يار کي سمجهڻ ته ڏکيو آ. ڏسندا ويا جهڪندا ويا اصحاب ٿي ويا. فقير توکي خبر ئي ڪونهي ڪا ته صحابي ڪيئن بنيا. چئو ڏسندا ويا جهڪندا ويا اصحاب ٿي ويا. ڏسندا ويا جهڪندا ويا اصحاب ٿي ويا. اصحاب ٿي ويا. اصحاب ٿي ويا. اي ان عشق ۽ انداز کي سمجهڻ ته ڏکيو آ. ان عشق ۽ انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن محبتي مجاز کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. محبوب سندي مان کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. سبحان الله. مصطفيٰ ته مصطفيٰ آهي، محبوب ته محبوب آ، پر محبوبن جي غلامن کي سمجهڻ به ڏاڍو ڏکيو آ. منهنجي ڪريم آقا جا ديوانو، منهنجي ڪريم آقا جا مستانو، منهنجي مديني واري تاجدار جا امتيو، الله جي دربار ۾ شڪر ڪيو. جو منهنجي بي نياز رب اهڙو ته محبوب ڏنو آ، جنهن جهڙو محبوب رب ڪنهن کي به ڪونه ڏنو آ. سبحان الله. اهو هڪڙو جملو ڪافي ناهي ته گلو کولي.